السلام كم يكأنكم سخبركم سمعتي ازي جايتروز انترتينمنت لكن تشحن 10 شومنتن زنبره مدباتنا بصفوف ودينا ناو عمته كلتشحن 10 جعتن بسلام تسغاغيرنا عبيت مدباتون حنصيتنا مصيناكم علينا زحلف كلتا سمون مساب كامبالا زلو سنه طباباوያን عبيل الزب غيرنا نيرنا ناي مصاي حبراوي حنصاصون بحساب كوينا حنصيتنا عمته كلتشحن 10 جعتن عمت سلام عمت فقري عمته متحلاي كتكون اللون بحساب بحنت معدي قالاتينا تبغيسنا لنا ازي اب كتما كامبالا نركب سنه طوان زدلنا يمدب كخون كله ابو العالم زلوت سنه طباباوያን هاجرناون بمنفس مسانا حبيرهم قنيمهم وعلنا قعل لكم صني لكم اسكسمعنا مساخو ما مسمر زلقو حاوكم يعقوب داويته سناي مكتتالي جبرلنا علت 30 ورح 10 تقلته كلتشحن 10 شومنتينا كاب جزانا وطينا اب حنت مكينه تاكبنا كاب كتما كامبالا 80 كيلومتر رحقات ركب كتما جنجا بصحنا اب جمجم نبغسي فلغنيل زركب كينج فيشرز تبعله عبير ريزورت تاكبنا بحنساب زتينان تزناقعنا تماهرنان بتستفطرنا يتسفان فاس كلنا اب تسفع غلنا نبزح عمتات كاب زفتو ومو يوم رحقهم زصنحو سنه طباباوያን ون دغيمهم بيرول علوم نطفعت حزبهم كحملون كمرحن قالاتيهم حراي نحناس بحساب قنينا اب حد حساب وانت سمامينا كلكم اب كل عالم زلكم حواتك اذا حساب مسابناكم مسانا كتحبروا ديكم ولا سننو لا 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 كتحبروا مبرالكم حبرة مردانيكو عبي عوت زمت لوط مكبار حفشاو فتحن كل نجاريو جدا مسانا منفسنا اتيكم اب قنزانا تقنزيكم اب حغوسنا تحغوسكم حنغو فاي كتب لنا هنا نصبا كم نفلطو سنه طبب مرحي حزبيو حزب دما صلال سنه طبباويو حدا حبرتسب طبباوي يدليو بفلاي دما عناني ارتراوያን كنعبيو كنمعبلو نا كلنا حلنا وحلافنت علنا هاي بوليس كان سامع قدف حلنا خاسمعيو سمعتك زبلك يتكبر كومنت ختصحف كتتصعرف هيتقواي مساين دصنح قدم ما حسابات يسمعيو شعق قصلي رايو حسابات كاسيب كاتب نعخي عمت ملو كومنت تصحفكايو كل سنه طباباو ريوو نقاليو كابز فتوى مويو ورحكايو نحوار تعاليو بقى تسفى قريصو قالي دما تصحفو قديفو دربيو بسنك من بسنكخا حمق امبر صبو صحف كان تردي خان زيت فلت كبر حوي حمق يصحف كان مش حسابي تردي كان مالتي نقصل بال سلاتي حسابي تردي خا وشتخا اونتاو الرايا كله زغبركاو بشمين بشم كلهم سنه طباباوያን مسكانه يتقبل وانا عخا ولا نعخي عمت ملو بزي مقرات متان كنبرت حيلك الركب اب غوننا خنكم اجخم اندابلكم غنزبكم مورالكم كيبقاكم تسفا زسنقكمنا كنسرح كميانا كنرحق كملحسكم طعم قالات انداوصاهم حبو زسنقكمنا كبلب زنقله بشم كلهم سنه طباباوያን مسغانانا تقبلوا كبرات حوات بلوكين وحلكم حجي نافتا داليا زلكون اشتي فيديو كحلفكم بفلاس جمره بسلاس نطباب بيوتيوب اندي زقصل زلو اتانوت انتاي زمسل كساراس نطباباوያን كه ام منتاي درجه يبصح زلو نكتاتل نزا فيديو قدالو زغددن ነገር እንተሎ አመንጎ አፍሬትን አቅድብተን ከምኡውን አመንጎ ተከታተልት ዘሎ ርሕቀት ከቀራርቡ ስለዝደለኹ ገለ ሰባት ዩቲዩብ ዝተጻዕነ ፊልም ብዙሕ ኣታው ዘለዎ ይመስሎም
እቶም ኣፍረይቲ ጽቡቕ ገንዘብ ዝረኽቡ ይመስሎም እሞ ካላ ኣራዳዳ እውን ይህልዎም እቲ ሓቂ ግን ከምኡ ይኮነን ገለገለ ደረፍቲ ሓንሳብ ሽም ምስ ረኸቡ እንታይ ኮን ኢሎም ዝብል ትጽቢት ስለ ዘለዎ ሰማዒ ብዙሕ ይረኣየሎም ገለ ረብሓ ድማ ይረኽቡ ይኾኑ ወይ ድማ ውሕዳት ኮይኖም ብውሕድ ገንዘብ ዝሰርሕዎ ፊልም ክረብሕሉ ከም ዝኽእሉ ዘይከሓድ ሓቂ እዩ እረ ህይወቶም ብዩቲዩብ ዝቐየሩ ሰባት እውን ኣይሰኣኑን እዮም እቲ ሓቂ ነቶም ብዙሓት ዘጋጥሞም ግን ብንጹር ክገልጸልኩም እየ ሕዚ ንበሉ ግልጽ ምዝርራብ እንዲጽቡቕ ክንደይ ኣታዊና ንረክብ በቲ ካብ ዩቲዩብ ዝመጸና ሕጋዊ ወረቐት እንዳሰነኹ ሓንቲ ፊልም ኣብነት ገይረ ክገልጸልኩም እየ ኣቐዲመ ብናተይ ክጅምር እየ ብድምፂ መሊአ ዛንታታት ዝዝርግሕ ድምፂ ብምዃኑ ብዙሕ ሰብ ስለ ዘይሪኦ ከምቲ ዝድለ ኣታዊ ክረኽበሉ ኣይጽበየን እየ ድሓን ኣነስ እኳ በይነይ ኣብ ሓንቲ ገዛ ተዓጽየ ድሰርሖ እቶም ክንደይ ሰባት ኣሳቲፎም ክንደይ ሽግር ሓሊፎም ፊልም ዘፍርዩ ሰባት ግን እንታይ ዓይነት ጸገማት እዮም ዝረኽቡ እስከ ንተዓዘብ እዛ ንሪኣ ዘለና ፊልም ዝያዳት ማሊ ኣርእስታ ብኤፍሬም ብርሃነ ዝተደርሰት ፊልም እያ ቅድሚ 4 ዓመት እያ ተሰሪሓ ኣብ ጃሄት ሩስ ተጻዒና ኣብ ከቢድ ክሳራ ዝወደቐት ፊልም እያ ገለ ንደራሲ ሓገዝ እንተኾነ ብምባል ምስ ደራሲ ተራዳዲእና ብሕጊ ናይ 2 ሰዓት ፊቸር ፊልም ዝተሰርሐት ኣብ 4 ክፋል ቆራሪፅና ኢና ናብ ዩቲዩብ ጽዒና እያ 4 ክፋል ነንነብሰ ወከፈን ገሊአን ልዕሊ 200,000 ክረኣያ ከለዋ ገሊአን ድማ ትሕቲ 200,000 ሰብ ሪእወን ቀዳማይ ክፋል 1212.85 ዶላር ካልኣይ ክፋል 892.38 ዶላር ሳልሳይ ክፋል 829.71 ዶላር ራብዓይ ክፋል 694.89 ዶላር ጠቕላላ 3629.83 ዶላር ረኺብላ ጽቡቕ እዚ ተረኺቡ ዘሎ ኣታዊ እዩ ክትስራሕ ከላ ክንደይ ግዜ ወሲዳ እቲ ፊልም ጥራይ ክስራሕ 5 ወርሒ ወሲዱ ክትጽሓፍ እሞ ድሓን ንግደፎ ዓመታት ኢልና ጥራይ ንሕለፎ ክንደይ ገንዘብ ይኸወፂዋ 300,000 ነቕፋ ኣብዛ ፊልም እዚኣ ፈሲሱ በቲ ሽዑ ዝነበረ ሸርፊ 6,000 ዶላር ማለት እዩ ደራሲ ክዛረብ ከሎ እዚ ገንዘብ እዚ ብልቓሕ ዝረኸቦ ገንዘብ ኮይኑ ኣብ ዝሓለፈ ዓመታት እውን ንምሻጥ እዛ ፊልምን ንኻልእ ጉዳያትን ብዙሕ ገንዘብ ከም ዘጥፈየ ይዝነግር ምስቶም ኣለቃሕቲ ዝሓለፈ ነገር እሞ ክዝክሮ ኸማን ኣይደልን እዩ ስለምንታይ ክንድዚ ገንዘብ ኣውፅዩ ብኸመይ ክመልሱ ኢኻ ሓሲቡ ነይሩ ንዝክሮ እንተደኣ ኮይና ኣብ እስራኤል ኣብ ኤውሮጳ ኣሜሪካ ከምኡውን ኣብ ካናዳ ዕዳጋታት ነይሩ እዩ ብሲኔማ ርእዩ ክመልሶ ምዃኑ ይፈልጥ ነይሩ ናይ ደገ ዕዳጋ ጠጠው ኢሉ ኩሉ ፊልምታት ብዩቲዩብ ክዝርጋሕ ጀሚሩ ሲኔማ እውን ደው ኢሉ እቲ ዝተሰርሐ ፊልምታት መንዮም ዘይፍለጡ ቀዲሞሞም ኣብ ዩቲዩብ እንዳጻዕኑ ከም ዘይሽየጥ ገይሮሞ መንግስቲ ኤርትራ እውን ከየላበወ ገንዘብ ቀይርዎ እዛ ፊልም እዚኣ ኣብ ኢዱ እንከላ ገንዘብ ስለ ዝተቐየረ ኣብዚ እዋን እዚ እቲ ዝተለቀሖ ገንዘብ ክመልሶ እንተደኣ ኮይኑ ከም ዘለዎ ክመልሶ ዘለዎ ምክንያቱ ኣለቃሒ ግድኒ ገንዘብ ክሓትት ተለቃሒ ኣብ ግዜኡ ገንዘቡ እንተዝመልስ ነይሩ ኣለቃሒ ገንዘቡ መቐየረ በዚ ሕጂ ዘሎ ገንዘብ እንዲዩ ክምለስ ዘለዎ 3629.83 ዶላር ይረኺቡ ዘሎ 300,000 ብ15 ብዘሎ ሸርፊ እንተደኣ መቒልናዮ ክንደይ ክኸውን እስከበልንም ቀሎ 300,000 ብ15 ተመቒሉ 20,000 ዶላር ይዝመጽእ ካብዚህን እተን 3629.83 ሳንቲም ተኸፊልን ኣለዋ 16,370.17 ሳንቲም ኣብ ዝባን ደራሲ ኣሎ በጃኹም ብልቢ ተረድኡና ንሕና ኣሕዋትኩም ኢና ካብ ህዝቢ ወፂና ንህዝቢ ነገልግል ስነ ጥበባውያን ኢና ኣብ ዕዳ ተደርቢና ክትርኢና ትደልዩ ዲኹም ብርግጽ ኣይትደልን ኢኹም ክቡራት ኣሕዋት ዩቲዩብ ንዓና ንኤርትራውያን ስነ ጥበባውያን ኣይኮነና ድዩ ኣብ ርእሲ መውሓድና ናይ ኢንተርነት ተጠቃሚ ህዝብና እውን ውሕድ እዩ እቲ ክፍሊት ድማ ካብ ብዝሒ ህዝቢ ዝመጽእ
ኣይኮነን ዶ ንሕና ውሕዳት ኮይና እቶም ኩሉ ህዝቦም ኢንተርኔት ዝጥቀም ኣሜሪካውያን ኣፍሬት ፊልም እውን ብዩቲዩብ ኣይዝርግሕዎን እዮም ዋላ እውን ኢትዮጵያውያን ኣሕዋትና ብሲኔማ ብመሸጣ ገንዘቦም ስእተው እዮም ናብ ዩቲዩብ ዝጉሕፍዎ ዘለዉ ናትና ናይ ቤንና ግን ስለምንታይ እዩ ከፊልካ ዘይርአ ዘሎ ሲኔማታት እኮ ቅድሚ ጎረቤትና ብዓድና ይነዩ ዋላ እውን ኣብ ደገ ዝቕመጡ ኤርትራውያን ኣሕዋት ዝመጾም ሓድስቲ ፊልም ብኻሴት $15 ከፊሎም እዮም ዝገዝእዎ ነይሮም ስነ-ጥበባውያን ድማ ድሓን ዝኾነ ኣታዊ ክረኽቡ ስለ ዝጀመሩ ፊልም ናይ ዓድና ኣብ ጽቡቕ ገስጋስ ነይሩ ኣብዚ እዋን ግን ኣብ ርእሲ እቲ ዝግበረሉ ናይ ሳምሱር ጸቕጢ ህዝብና እውን እቲ ብሉጽ ባህሊ ከፊልካ ምርኣይ ዝብል ስለ ዘጥፍኦ ፊልም ናይ ዓድና ዳርጋ የለን ክንብል ንኽእል ከምቲ ኣብ ቤት ሙዚቃታት ናይ ኣስመራን ካልእ ከተማታትን ዘይፀዓርሉ ዳውንሎድ ገይሮም ነቲ ህዝቢ ብገንዘብ ዝሸጥሉ ዘለዉ እሞ እቲ ሰብ ድማ ከፊሉ ዝግልገለሉ ዘሎ ኣብ ስደት ዘሎ ህዝብና ኸ ስለምንታይ እዩ ከፊሉ ዘርእየልና ዘሎ ብኸመይ ደበልኩም ሕዙ ንበሉ ኣቐዲሙ ሓዊና የኤል ተኽለ ወናኒ ኤላ ቲቪ ሓንቲ ኣፕሊኬሽን ሰሪሑ ናብ ህዝቢ ቀሪብዋ ጸኒሑ ከምስገን ዝግብኦ መንእሰይ እዩ ጽቡቕ ንሕና እውን ከም ኣባላት ጃዮ ምስ ስነ-ጥበባውያን ተራዳዲእና ሓንቲ ንስነ-ጥበባውያን ተገልግል ኣፕሊኬሽን ሰሪሕና ኣለና ከምኡውን ክልተ ሃባሩም ኤርትራውያን ሕጂ ካብ ኤርትራ መጺኦም ዝበለጸ ስራሕ ንደረፍታት ሃገርና ዝገልግል ሓደ ብሉጽ ኣፕሊኬሽን ሰሪሖምልና ኣለዉ ብኸመይና ክንጥቀመሉ በታ ኣነ ዝፈልጣ ቻነልና ዘፍረያ ኣፕሊኬሽን ክጅምረልኩም ኣብ 4 እያ ክትምቀል ቀዳማይ ብጥርኑፍ ተኸታታሊ ፊልም ከፊልካ ትርኢ ካልኣይ ንወርሒ ከፊልካ ከይተሰከፍካ ትርኢ ሳልሳይ ን6 ወርሒ ሰብስክራይብ ጌርካ ዝደለኻዮ ትርኢ ራብዓይ ንዓመት ሙሉእ ከፊልካ ከይተሰከፍካ ዝኣተወ ፍርያት ትርኢ እቲ ክፍሊት ንሓደ ሰብ ብዙሕ ኣይኮነን ካብ ብዙሓት ሰባት ተኣኪቡ ግን ነቶም ስነ-ጥበባውያን ክመጸና ከሎ ኣዝዩ ዓብዪ ገንዘብ ስለ ዝኾነ ሙሉእ ግዜና ንጥበብ ወፊና ስለ ንሰርሕ ነዚ ብጽምዋ ተበሊዑ ናብ ጥፍኣት ዘምርሕ ዘሎ ህዝብና ክንእርሞን ክንመርሖን መንነቱ ክፈቱን ክፈልጥን ክንገብሮ ሕሉፍ በሰላ ስደትና ኣብቲ ዝተፈጸመሉ ቦታታት እንዳኸድና ናይ ሰሃራን ባሕርን ዛንታታት ክንስንዶ ዓቕሚ ኣለና ማለት እዩ እኹል ገንዘብ እንተደኣ ሃልዩ ጽቡቕ ስራሕ ስለ ዝስራሕ ኩሉ ነገሩን ብገንዘብ ስለ ዝኸውን ብስራሕና ክትዓግቡ ኢኹም ጥራይ ነቲ ንሕና ንቕርበልኩም ከፊልኩም ረኣዩ ሕስብ ኣብልዎ እንተ ደኣ ኣላይ ድኳን ኮንካ ካብ ድኳንካ ብነፃ ንሓደ ሰብ እውን ኣይትህቦን ኢኻ ንስኻ እውን ነቲ ደፍረናዮ ካብ ድኳንና ብነፃ ኢኻ ትወስደልና ዘለኻ ከምታ ፍረፃማኻ ትረክብ ስነ-ጥበባውያን ሃገርካ ፍረፃምኦም ክረኽቡ ዓቕምኻ ከፊልካ ርአ ወኪል ኩሉ ሰብ ብፍላይ ድማ ወኪል ስነ-ጥበባውያን ሃገርና በጃኹም ብልብኹም ስምዑኒ ኩሉና ሓደ ንኹን ጥበብ መርሒ ህዝቢ እዩ ብዘይ ቀልዓለም ነዚ ኣንጸላሊና ዘሎ ጸላም ግዜ ክፈትሕ ንጥበብ ዓቕሚ ኣለዎ ጥበባውያን ክኸብሩን ክኽፈሉን ኣለዎም መዳን ሙሉእ ግዜኦም ሂቦም ክሰርሑ ብርግጽ እዞም ኣብ ቅድሚት ኮይና ንሕንጥጥ ዘለና ጥራይ ድና ስነ-ጥበባውያን ንሕና ደኣ ብስምዒት ኢና እኮ ንሕንጥጥ ዘለና ክምህሩና ክመርሑናን ዝኽእሉ ዓበይቲ ቦታትና መምሃራንና ዝኾኑ ናይ ዓመታት ተመክሮ ዘለዎም ስነ-ጥበባውያን ግን ኣለውና እንታይ ደኣ ኮይኖም ስቕ ክሳራን ፖለቲካን ፈሪሖም ስቕ ኢሎም ኣለዉ ከመይ ስደ ይፈርሑ ክንዲዝ ገንዘብ ኣጥፊኦም ጥራይዶም ዝተርፉ እንተ ደኣ ኮይኖም ከመይ ገይሮም እዮም ክሰርሑ ካበይ ኣምፂኦም ክሰርሑ ዘዝበልዎ ቃል ናብ ሕማቕ እንዳሽረፍና ናብ ዘይተደለየ ማእዝነት ሕዞ እንተ ደኣ ኮይና ሓሳባቶም ንሰርቀሎም እንተ ደኣ ኮይና ከመይ ገይሮም እዮም ክሰርሑ እሞ ናይዚ ኩሉ ፀገም መን ይተሓታቲ ቀዳማይ ተሓታቲ መንግስቲ ኤርትራ እዩ ነዚ ስነ ጥበብ ከዕቢ ግዴታዊ ሓላፍነት ነይሩዎ እዩ ኣብ ሰውራ እውን ጥበብ እንታይ ዓይነት ተራ ነይሩዎ ኣጸቢቑ ስለ ዝፈልጥ መንግስቲ ኤርትራ ስለ ዝበልኩ ናብ ካልእ ኣሽሪፍኩም ዶ ተረዲእኹሞ ኣይትጋገዩ ነፃ ሜዳ ልመዱ ብስነ ጥበብን ስነ ጥበባውያንን ከመራሕ ዝገበረ ቀዳማይ ግጉ ያራዳዳኣና እዩ ኩሉ ነገር ጌጋ ስለ ንርድኦ ቀዳማይ እዚ እዩ ካልኣይ ድማ ንስነ ጥበብን ስነ ጥበባውያን ዘጥፍእ ደሎ ህዝቢ እዩ هو هزبيو نو حطو حقيو كمي غيرنا دبلكم زي صعركم لو دمر حصن زفسسو سراح بفلاش سريحكم اب غزاكم تريو زيكونكمن حدا بولو لاي
كيتصعركملو بيوتيوب بطرحو اندارأخمو أبشغا كنكم تسفا زقرص كومنت تتصحفو زيكونكمن ازي اون واحد واه كنكا نخلكم مالتي هيكونكم سنة أباباوي زي حسابو زي بلو مستتصحف زي سانن زي كيدن جوجي حساباتكم زيكونكم انتهبو اتوم تقاومتينا بهالتي نتحنتك المنتيلكم زي مسلات تهبوها نتي سنة أباباوي بعلوكم تقاوما يتقبروو بعلوكم دما دقافا يتقبروو بزي استسانا بدا سنة أباباوي نتحنت زفكرا مويو قديفو حتى أبابيات تغيرو أب كندي هزبوز مرح مس هزبو حبيرو منسيات بسلعات مننت كتقفقو اندار ايه مسقوم حبيرو يتقفع اللو سنة أبابن سنة أباباوين هاقرنا أبزيلا مهلاو فتيروم زراي زيبلوم قسلوم زي نقرو اندا تتصرفو زنبريوم نزن داخا ألو زسرحو وسرحاتهم دما كترفن كزلفن نريو لنا بولا حسابي كتر نفعلكم زحلف حدش عمد كلنا بكامبالا نبر سنة أباباوين بحنساب حبيرنا نزاز بالكوكم ابليكيشن مريقنا لنا واقا خنديك خونا اللو كاتئنا اتم سنة أباباوين ناتنا حساب كهلونا يو هزبخة أبزي انت حسابي كهلو نحنا هزبينا كاب هزبينا وطينا بهزبينا دمانا عبن نودقن اسكن الزارب مو إذا ابليكيشن بتم قسل الطباب زردوم سنة أباباوين ستمسرتت كساب زغونت متان بسنة أباباوين بهزبي بأفريتك كتمأكل كلنا ناتنا حساب نهاب اتواقع كندي كخون زلو حدا كمولن كجزن عقم زلو عبي إرتراو تكال يلين اللو بزحات مولتن دهالو كنزبنا بغمينا خنمرسو زبل سقطاون سلوزو ورسوم نحنا بخمزي كنرئومن الساتوم نافتي مويا متأم كمولن عبيت سراحات كسرحون تدا خوينوم حج حسابنا نحاب تغطاتا الفيلم ببحنتي الزرقح نحن تغفال كندي كخون اللو كلتا ناي ورحي مدبات كنكاتاتل انتدا خوينا كندي كنكفل علينا سلسته ناي شدشتا ورحيق مدبات كنكاتاتلك كندي كنكفل علينا ما عمت ملوك كيدا سكفنا زعتو مدبات لك كم يوتيوب كنكاتاتلك كندي كفيلنا هنا سبسكرايب كنقبر زلنا عبزن 4 نطب نزارب اتا ابليكيشن نزن 4 نطب حقيفة لا كنرسعو زيبلنا نعمت حدا سب كفيلو سبسكرايب كقبر انتدا خوينو اب عمت ملو زعتو فيلمتات بزح نزو بزح فيلمتات كجزاء انتدا خوينو اخل جنزب كل اللو اتو اخل جنزب نخنبصحو كندي كفيلنا هنا نعمت ملو سبسكرايب كنقبر دلنا واقا خنوص خلنا اذا حق زون اب قمت كاتلو نعمت كخفل اللو نبل زلنا نحنت فيلم طرا يكونن انتي دا نزوص فيلمتات نخل مالتيو سلازي بخمز منقد انتقيدنا بسل طباب كفريو حبرة سب دما اب هاجرو تقداسنتن فقرن كهلويو سدتنا كحصريو بقانقانا استسرحو ازيوم بلوصات سرحات سنه طباب كنرينا مخنياتو اتحق حدايو كل سنه طباباو خم كل سبيز نبر هيوتق مرح دقو خعب انتدا خوينو قدن كم سبعتاو خركب علو ملو غزيون فيلمك هو انتدا خوينو كافت دسرحو دلو فيلم كسارا زيكونس مقسب كركب علو بتزرخبو مقسبون هيوتو طرا يكونن كعل زلو اخل جنزب رقيبو كاوز عب سرح كسرح علو از ودحنكم اقرابي يعقوب داويت زقصل معاتاتون ايكن فليكم منينا اتزنبر اخيباتات سنه سرعات ممنراق انتي يمثل نيرو كمون تمزنقا مسنه طاوين استقبر علالات حزنا كنملسوكم هنا كساب شعو جن ابزلنايو سلام انطعنا نخلاتنا